السلام علیکم، کیا حال ہے دوست؟ امید کرینداں سب دوست خیر و خیریت نال ہوسن۔ میرا نام ملک مشتاق حسین، تساں جناب ݙیہدے پئے یوٹیوب چینل ملک مشتاق حسین۔ جناب جلدی جلدی کریسو جناب، ساݙے چینل نوں سبسکرائب ضرور کریسو تے انشاءاللہ اڄ بہت ہی اچھا تے بہت ہی جناب زبردست، بہت ہی اچھا ولاگ بݨاوݨ واسطے تیاری کیتی ہوئی۔ الحمدللہ سب دوست خیر و خیریت نال ہوسن۔ الحمدللہ میں وی اس ٹائم جناب ٹھیک ٹھاک ہاں۔ جناب سب توں پہلے جناب تہانوں وکھیسوں اڄ کہ اسمان تے ساݙے کول بڑے بدل چھائے ہوئے تے انشاءاللہ خالق کائنات بارش ݙیسی تے اس توں بعد جلدی جلدی ساݙا کریسو چینل نوں سبسکرائب تے انشاءاللہ اپݨے ولاگ دی سائیڈ تے لیساں۔ جناب تہانوں پچھلے دناں دے وچ ݙکھایا بہت ہی خوبصورت اپݨے ماحول اپݨے علاقے دا، انشاءاللہ اڄ پھر ݙکھیسوں۔ انشاءاللہ اڄ چݨے ہوسن، اڄ گندم ہوسی بریانی، گندم دے وچ اڄ موجود ہیں۔ اس توں بعد اساں چلساں بہت ہی اچھی تے ٻہوں یار ایسی جگہ تے اڄ پہنچے ہیں جناب۔ اس تے جناب ہک ایسی جگہ توں چیز وکھیسوں، الحمدللہ تساں دیکھ تے بڑے خوش ہوسو۔ پچھلی ویڈیو دے وچ تہانوں وکھائی ہائی، ٻہوں بھائیں the support آیا تے انشاءاللہ ایہدے وچ ہی سپورٹ تساں ضرور کرنی ہے۔ تساں کریسو ساݙا چینل سبسکرائب انشاءاللہ، تے ساݙے ریکویسٹ ہوندی ہر دے وچ جناب جلدی جلدی ساݙے چینل نوں ضرور سپورٹ کرو تے جناب جیڑھا سبسکرائبر ضرور کیتا کرو تے انشاءاللہ کمنٹ ضرور ݙسیا کرو کہ اساں سبسکرائبر کر چھوڑے۔ تے انشاءاللہ جناب میرے تقریباً ہی تقریباً دوست دیکھݨ والے خیر و خیریت نال ہوسن تے اساں ہݨ پہنچے انشاءاللہ کری کول تے الحمدللہ پچھلیاں ویڈیو دے وچ کری وکھائی تے الحمدللہ ہݨ وی کری دے نال وی آئے۔ اس توں بعد بڑے بڑے خوبصورت کیس ݙیندن ݙیلھے، اتھوں ݙیلھے کھساں تے انشاءاللہ انہاں دا تہانوں طریقہ کار ݙسیسوں کے کرݨے تے کے نہیں کرݨا۔ ہݨ اس ٹائم میں موجود ہاں، الحمدللہ بڑے میوہ، قدرت دا ایسا نظام ہے، کنڈیاں تے وی پھل لے سڳدا ہے خالق کائنات دی قدرت۔ دیکھیں، چیک کریں، پہلوں ݙکھیسوں تہانوں، پچھلی ویڈیو دے وچ تہانوں وکھایا جناب کری تے ݙیلھے تے پھل وغیرہ لڳے ہوئے ہن تے ہݨ اساں تہانوں وکھیسوں جناب ݙیلھے بالکل پکے اناراں ورگے، موتیاں ورگے تے بہت ہی لال تے اچھے توں اچھے جناب ہوراں نوں پیش کریسوں۔ ہݨ ویساں حالے تائیں اس سائیڈ تے بھائی جان کھلوتے ہن، بالکل تہانوں نظر آندا کھلوتے سی صاف کوجاں۔ اس ٹائم میں پٹیساں، اے جناب اے حالے تائیں اس کچا ہے، اے صحیح پکا ہویا کوئی نہیں بھائی جان۔ ایہدے وچوں اناراں دی، جیسے انار دیکھتے ہیں، او وی ایہدے وچ ہوندا ہے۔ اے حالے تائیں کچا ہے۔ اس سائیڈ تے ذرا پھل پھول ایہدے تے لڳے ہوئے ہن، بلکہ نہیں ہوئے۔ ݙوجھی سائیڈ تے ویساں، الحمدللہ بڑا سوہݨا ماحول ہے، چیک کر سڳدے ہو۔ ادھر ݙیکھو، میں آپ بالکل اوریجنل ہے، کوہیندا وداں، اے کنڈے نہ سمجھو، اے قدرت دی ایسے نظام ہے۔ چیک کر سڳدے ہیں، اے رتے لال ہن، ایہدے کچے ہی ہن، تے جناب ہوریں پکے ہوئی وی ہن۔ ماشاءاللہ، اے لال لال موتی ہن، قدرت دا نظام ہے۔ ان چیک کریسوں، ݙیکھݨ بڑے اچھے ہن۔ انشاءاللہ کھساں ہیں۔ ایہدے وچ ویکھو انار ریت نکلدا بھی یا نہیں نکلدا۔ سبحان اللہ، انہاں دے کھاݨ تے بڑا فائدہ ہوندا نے بھائیو، تے انشاءاللہ سپورٹ ضرور کیتی کرو۔ چیک کرو، اے وی ایہدے تے لڳا ہوئے، نظر آندا پیا ہوسی واضح طور تے۔ ݙکھا سڳدے ہیں، ݙیکھے، اے لڑی تے خالی نہیں کھلوتا چمباڑ کے نہیں، میں ہݨ خود پٹ رہیا، ݙیکھو۔ تلے آپ یار نہیں۔ ہݨ ݙیکھݨ میں ݙوجھی سائیڈ تے ونڄ پٹیساں۔ انشاءاللہ رتے لال موتی ہن۔ انشاءاللہ ہوا سائیڈ تے ݙیکھو۔ اے میں کھویندا پیاں جناب، آ یار تلے آ جائے۔ او تلے ہک تیار ونڄ پئی ہے، سمجھ نہیں میں تاں آندی پئی۔ بھائی تلے کیوں ونڄ پوندے؟ آؤ، آؤ یار، آؤ۔ جلدی جلدی کریسو، کجھ کجھ چھوٹے ہوسن تے کجھ کجھ وݙے۔ چیک کرو، اے ہݨ اوریجنل کھوئی کھلوتا، اوریجنل۔ انشاءاللہ بھائی جان، اے اوریجنل موتی ہن، موتی لال رتے تے بڑے زبردست۔ انشاءاللہ تساں ساݙے چینل نوں ضرور وی سپورٹ کیتی کرو تے اس توں تاں میں پھٹ کے تہانوں وکھیندا کہ اس توں وی بڑے بڑے زبردست ہن۔ او میرا ہتھ یار نہیں ویندا پیا انہاں دے اُتے، ادھر کیمرہ مین تہانوں وکھیسی، چیک کرا کے ایݙی سائیڈ تے جتھوں تائیں میرا ہتھ ویندے بھائی میں پٹی آنا۔ اس توں بعد وچ وی یار لکے ہوئے ہن، او وی پٹیندا کھلوتا۔ تساں یار ساݙے چینل نوں ضرور سپورٹ کیتی کرو تے نئی ولاگ دے نال جناب تہانوں سپورٹ کریندے ہیں۔ تے الحمدللہ ہݨ اس ٹائم میں بھائی جان کھو چکا۔ او کافی سارے بڑے مٹھے تے بڑے لذت دار ہوندے ہن۔ سبحان اللہ، میں آپ ہی کھا رہیا۔ بڑے دے فائدے ہن جناب، بڑی زبردست چیز ہے، قدرتی نسخہ ہے۔ بھائی جان، میں ہݨ اس ٹائم تہاݙے کول کھو تے آپ پہنچیا جناب۔ ویکھو لال رتے موتی، سبحان اللہ، کیا قدرت دی شان ہے۔ ملک مشتاق حسین چینل نوں ضرور سپورٹ کرو تے سبسکرائبر ضرور کرو۔ انشاءاللہ ملک مشتاق حسین نوں یاد رکھݨا نئی ویڈیو کے ساتھ۔